Assalamu alaikum, welcome to my channel. In this video from our series How to Read Arabic, we'll start to apply in the previous lessons. So we'll start read small words in Arabic language. So let's start here. همزة فتحة ألف سكون ميم فتحة ما ما نون فتحة نا آمنا. So we stretch Hamza Fatha. Why? Because after Hamza Fatha there is Alif Sukun. Hamza Fatha Alif Sukun واو فتحة ألف صغيرة و and here we omit the ya. Why? Because upper ya there is small alif. So we pronounce واو فتحة with small alif and omit this ya. So here همزة فتحة ألف سكون نون كسراني آني يا فتحة يا آنية تا كسرتين تن آنية همزة كسرة يا صغيرة إي لام فتحة ألف صغيرة لا إيلا فا كسرة في إيلافي همزة فتحة يا سكون أي نون فتحة نا أين با كسرة بي ها كسرة يا صغيرة هي به جيم فتحة ألف مد جا همزة فتحة أ. So when you have this mark of mad, stretch it for haraka. It means for double. For example, if the normal haraka, give it half second. Give this mad for haraka, it means 2 seconds. If the normal haraka, give it 1 second. Give this mad for second. Okay. جاء. And here, جيم كسرة يا مد جي همزة فتحة أ جيء جيم ضمة واو سكون جو عين كسرتين عن جوع خوف خير داوود ذلك رضوا شاء مالكي شيء طغى طغوا طيرا عاد على عين فيه قال قول كان كيدا كيف لوح ليس مالا. This word ميم فتحة ألف سكون ما اللام لام فتحتين ألف سكون مالا. and here نون فتحة ألف سكون نا را فتحتين رن نارا ماء ويل يوم يره حاسد حافظ دافق شاهد عابد عائلا غاسق ناصر والد أعوذ أكيد يخاف يداه يقال
ترابا حسابا سباتا سراجا سلام شدادا شرابا صوابا طعام عذاب عطاء غثاء كتابا كراما لباسا لسانا مآبا متاعا مطاع معاشا مفازا مهادا نباتا وفاقا ثبورا رسول شهود قعود وجوه أثيم أليم بصيرا خبيرا رحيق شهيد عظيم قريبا كريم مجيد محيط نعيم يتيما يسيرا رويدا قريش عيشة الموءودة موضوعة. Okay, thanks. If you're interested about learn Arabic language, like this video and subscribe my channel to watch next video inshallah. Assalamu alaikum.